ڳئے۔ اچھا، جناب دا بچپن جیڑھا ہئی، اوں ویلے کیا سرگرمیاں ہوندیاں ہن ٻالاں دیاں؟ اڄ تاں ہر ٻال دے ہتھ موبائل ہے، اوندی اپݨی دنیا ہے، او مست ہے اوندے وچ۔ اساݙیاں اماں دے گرد جمع، نانی دے گرد جمع، چولہے دے اتے ٻیٹھے سے، سیہ دے زمانے آ ڳئے تاں رات کوں بھا دھکا ٻیٹھو، اماں نال کٹھے تھی ٻیٹھے سے۔ او اساکوں قصہ سݨائے۔ اچھا۔ او ساکوں کوئی ڳالھ سݨائی ہے۔ واہ، واہ۔ او قصے، او ڳالھیں جیندے وچ بظاہر تاں قصہ ہوندا، اوندے وچ اٹریکشن ہوندی ہے، اوندے وچ سارا کجھ ہوندا، لیکن اصل دے وچ تاں او دانش یعنی غیر محسوس طریقے نال تربیت تھیندی لوک دانش منتقل تھیندی پئی ہوندی۔ جی۔ اور او جیویں آہدن نا، ماں دی جھولی کنوں تعلیم دا آغاز تھی ویندے۔ اچھا، ہݨ او سارے ٻال جیڑھے ہن، جیڑھے اساں تاں ٻیٹھے ہاسے چولہے تے، اساں تاں اپݨی نانی نال ٻیٹھے ہاسے، ݙاݙی نال ٻیٹھے ہاسے، بوا نال ٻیٹھے ہاسے، ماں نال ٻیٹھے ہاسے، ہک وݙی بھیݨ ٻیٹھی ہوندی، او ساکوں کوئی ڳالھ ݙسیندی ٻیٹھی۔ ہݨ ٹی وی کنے چلا ڳئے، سب کجھ میڈیا کنے چلا ڳئے، بلکہ ٹی وی کنوں ہی کھسیج ڳئے ٻال۔ ہݨ تاں ٻیا پب جی آ ڳئی ہے، کوئی ٻیا چیز آ ڳئی ہے، سارے ذہن ٻالیں دے دلچسپیاں بدل ڳئے انہاں دیاں۔ او جیڑھا انہاں دے سرگرمیاں ہن، او انہاں دی نوعیت بدل ڳئی ہے۔ ݙیدھے ݙیدھے، ݙیدھے ݙیدھے تھیا ڳیا سب کجھ۔ اساݙا او بچپن ہا۔ اور جیویں جناب فرمائے کہ اے ہݨ ٻال سارا ساݙے کنوں کھسیج ویندے۔ کھسیج ڳئے۔ اوئے ہوئے۔ کھسیج ڳئے۔ اڄ ݙیکھو تو ٻال کنوں پچھو تاں کیا گھن ݙیواں، او کہے میں موبائل گھن ݙے۔ جی ہاں۔ اچھا، موبائل وچ کیا لیسی ولا؟ ݙیکھو او کیا ݙیکھدے۔ یعنی سب توں وݙی خواہش او ہے بھئی میرے کول اچھا موبائل ہووے۔ موبائل کیوں ہووے؟ ہاں۔ او ایں سانگے نا، اوکوں پتہ لڳدا پئے کہ زمانہ اڳوں تے نکل ڳیا، میں پچھوں تے رہ ڳیا۔ میں بھڄ تے رل ونڄاں نا۔ اچھا، جتوئی صاحب، اونویں ساکوں کیا زمانے نال لڑݨ دی بجائے رلݨ دی لوڑ کائنی؟ سر، ݙو الگ الگ چیزاں ہن۔ ہک تاں ہے کہ اساں دور دے زمانے تے نال تاں رلوں، لیکن جیڑھا کوئی زمانہ کریندا ودے کیا او وی اساں کروں؟ ہاں، اے ہک نکتہ ہے کہ اتھاں اساں اپݨے ٻالاں دی تربیت ایں طرح دی کروں کہ ٻال دنیا دے نال ہی چلے، لیکن ساݙیاں ویلیوز، ساݙے اقدار کوں گھن کے ٹرے نال۔ جی، جی، جی۔ اور اوکوں اپݨے نفع نقصان دا پتہ ہووے کہ میݙے ہی اے جیڑھے فنگر ٹپس ہن، انہاں دے تلے تباہی وی ہے اور میری ترقی وی۔ تربیت ہے، اے کیڑھے ویلے ݙیسوں اساں؟ ڄاوݨ لا تے کتے ٻال روندے ہوئے کوں چپ کراوݨ کیتے تاں اساں کوں موبائل پکڑا ݙتے سے، تربیت کݙاں کریسوں؟ بالکل۔ ماں اپݨے ٻال دے اوں رووݨ کوں، کچ کچ کوں چپ کراوݨ دا ہوں کنے وی ہکو ہی حل لبھے کہ اوں کوں موبائل لا تے ݙے ݙیو۔ اڄ او چھوٹا جیہا ٻال جیکوں الاوݨ ݙا کائنی امدا، جیکوں کہیں شے دا پتہ کائنی، اوں کوں موبائل کھولݨ ݙا امدے، تہاݙا کوڈ ہی توڑ گھندے، اپݨی مطلب دی او یوٹیوب تے چیز ڈاؤن لوڈ ہی کر گھندے، اوکوں سݨدا ہی پئے۔ جی، بالکل۔ اچھا، او تاں ڳیا تہاݙے ہتھوں۔ کݙاں اوکوں تربیت کریسو تساں جو ولا گندے تے چنڳے دا؟ ہݨ اوکوں گندا چنڳا ہی موبائل ݙسیسے کیا؟ او تاں تساں ݙساوݨا۔ جی، بالکل۔ لیکن او ہوں کولوں پہلے تاں ٻال اغوا تھی ڳئے تہاݙا۔ ایویں۔ ایندا کوئی حل ݙسو۔ صحیح، ایندا حل ایہو ہے، پیو ماء جیڑھے ہن او سوچن کہ بھئی اساں کیا کروں؟ جیڑھے لوکیں اساکوں اے ݙے تے ایندے وچ مبتلا کیتے، او اپݨے ٻال کوں کائنی ݙیکھݨ ݙیندے۔ او 8 سال، 10 سال، 12 سال تک دے ٻال کوں موبائل دے سکرین ناں دی کہیں چیز دے سامݨے آوݨ ہی کائنی ݙیندے۔ او اوندی بیسک او ساری مکمل کر تے، اڄ تاں اساݙے پڑھاوݨ والا استاد ہے جیڑھا، او آہدے گھر جا کے اس پہ موبائل پہ دیکھ لو۔ جی۔ تساں تاں بھئی او کوݙے پا ݙتے وے۔ تساں لیکن آپ کنے کوئی دانش کائنا ہئی جیڑھی تساں چا تے ٻال کوں اوݙے سٹ ݙتے وے۔ جی، بالکل۔ ول ایکوں بچیسوں کتھوں؟ نہیں بچدا۔ ہݨ جیڑھا ہے نا، اساکوں جیویں ٻݙدے ہوئے کوں ہتھ پیر مارݨے ہوندن، اونویں ٻݙدے ہوئے کوں جیڑھے ہتھ پیر مارݨ دا طریقہ ہے، اونویں اساکوں اپݨے ٻالیں نال جڑوں، ٻالیں کوں وقت ݙیوں۔ بالکل۔ ٻالیں کوں وقت ݙیوں، انہیں دے چیزیں کوں سمجھوں، انہیں دے مسائل کوں سمجھوں۔ اساں توازن کرݨ سکھاؤں انہیں کوں، تاکہ اے بڑی جلدی تہاݙے کولوں، جویں تساں موبائل ݙیندو، تہاݙے کول لا تعلق تھی ویندے ٻال، قطعاً لا تعلق۔ موبائل ݙیو بھلا اوندے نال الا ݙکھاؤ، او تہاݙے نال الاوݨ ہی نہیں چاہندا، او آہدے چپ کرو، میکوں ݙیکھݨ ݙیو۔ اچھا، ول اوندی جیڑھی او ہئی نا، مطلب جیویں تہاکوں یاد ہوسی، جیویں کوئی رسالہ آندا ہئی۔ جی، جی۔ او سارا، مطلب، او جیڑھا صحیح، اساکوں یاد ہے نا، اپݨے گھر ٻال پڑھدے ہن۔ اے اردو دے سارے رسالے سارے گھر وچ آندے ہن۔ او وی ختم۔ جی ہاں، او میکوں یاد ہے بچپن وچ میں جیڑھلے او سودے گھنݨ ویندا ہم دکان دے اتے، اوں ویلے شاپر کائنا آئے ہن۔ جی ہاں، کائنا آئے ہن، پوڑی ہوندی ہے۔ پوڑی ہوندی ہے کاغذ وچ۔ او میکوں اے ہوندی ہے فوراً، ایویں اچوݨ لڳ ویندی ہے بھئی اے اماں میری ونداوے تے میں ایندو جیڑھا کوئی لکھیا کھڑے پڑھ گھناں۔ او جیڑھا کجھ میکوں رستے نظر آندا ہئی میں پڑھدا ہم ویندا۔ ول جیویں او تھیندا ہئی ادھا صفحہ ہوندا ہئی، پوری شے نہ ہوندی ہئی۔ جی ہاں، جی ہاں۔ لیکن اے ہوندا ہئی بھئی فوراً میں پڑھݨے ایکوں۔ جی، جی۔ لیکن ہݨ او پڑھݨ دی عادت ہی مکی ویندی ہے۔ ہݨ جیڑھا کجھ تساں لکھدے کھڑے وے، اساں لکھدے کھڑے ہیں، مرشد غیور بخاری جیڑھا کوئی لکھدا کھڑے، ساݙی اولاد تاں نہیں پڑھ سڳدی او۔ بس۔ ہک تاں زبان کنوں دور تھی ڳیا ساݙا ٻال۔ سارا کجھ۔ اے تاں ہک ماتم بݨ ڳئے نا۔ جی۔ اے ہݨ اساں ایویں جیویں ہتھ پیر کھرڑیاں مریندے پئے، تاکہ کجھ بچ سڳدے تاں بچا گھنوں۔ اے کھرڑیاں مار، لیکن اساں ایں وی ݙیکھوں، جیویں آپ آکھے وے کہ اگر وقت بدل ڳن، ٹول بدل ڳن، تاں ولا اساں ہنیں ٹولیں کوں استعمال کروں۔ ہاں، او ظاہر ہے، اوکوں تساں ایندے جیڑھے منفی یلغار کوں روک تاں نہیں سڳدے نا۔ ایندے جیڑھے منفی نقصانات ہن جیڑھے، او وی ہن پئے، لیکن ایندے فوائد وی تاں ہن۔ جی، بالکل۔ ہݨ اساں اے ڳالھ کریندے ٻیٹھوں، اے وی سوشل میڈیا ذریعے سویل سرائیکی جیڑھا ہے، ایندے ذریعے اے ہݨ ماوراء الحدود۔ یا جناب جیویں کیتے پورے دیوان فرید دیاں کافیاں دی تشریح کیتی ہے تساں سوشل میڈیا دے اتے۔ او جناب دے چینل دا ناں کیا ہے؟ میں تے اوندا ناں رکھیا ہم جی دیوان فرید۔ دیوان فرید۔ او مطلب پوری دنیا the access ہے نا، جیڑھا سݨنا چاہندے، ݙیکھݨا چاہندے۔ الحمدللہ، اڄ اساں ݙیکھو سبسکرائبر اگر میں ݙیکھاں۔ بہتر طریقے نال ہی اساں یوٹیلائز کر سڳدے ہیں۔ کر سڳدے سے۔ ایندے کولوں وی اچھے نتائج گھن سڳدے سے۔ ایندا مطلب اے وی کائنی اساں ٻال کوں ماضی اچ ہی نہیں گھن ونڄ سڳدے۔ جی، جی۔ ٻال تاں مستقبل دا ناں ہے نا۔ اساں اونکوں چھک کے ماضی اچ گھن ونڄوں تاں اونکوں کیا بݨاوݨ چاہندوں اساں؟ اے بس اتھی کتھی کوئی توازن the game ہے۔ اگر ایندے وچ کتھی توازن قائم کر سڳیوسے تاں اساں ہیں بدصورتی دے وچ وی کوئی خوبصورتی پیدا کرݨ وچ کامیاب تھیسوں۔ جی۔ اچھا، جدوں اسے تہاݙے سارے زمانے اچ جیڑھے رل ٻاہوݨ دے طریقے ہن یا اے بہانے ہن، او ڈھیر سارے ہوندے ہن۔ جی ہاں، جی ہاں۔ او کوئی او سانجھے کرو ساݙے نال، کیویں رل ٻاہندے ہن لوک؟ سر، ہک تاں مثال طور تے مال چریندے ودن لوک۔ او تہاݙا مال ہی ودے، میݙا مال ودے، مال کوں اساں چھوڑ ݙتے۔ مال ڄاݨے تے اللہ دی زمین ڄاݨے، او چرسی ودا۔ او ٻیٹھن تے اساں ہک جاہ دے اتے آ ڳئے سے۔ جتھاں آ ڳئے سے، اتھاں کوئی ݙوہڑے ٻیٹھا آکھدے، اتھاں کوئی شاعری ٻیٹھا کریندے، اتھاں کوئی اپݨا حال ٻیٹھا ݙیندے، اتھاں کوئی قصہ ٻیٹھا کریندے۔ ایویں۔ ٻیا اساں کوئی آہدے چھوٹے لا، ساݙا رشتہ دار ہن دیہات دے، خانپور دے نال ہک مݙ بھایا علاقہ ہے، اوندے چ او لوک ہوندے ہن، اوندا او چاچا غلام نبی ہوندا ہا، ممدݨ خاں ہوندا، ممدݨ، ڄام ممدݨ ہوندا ہا۔ او ولا آوے ہا تاں ساکوں قصے سݨاوے نا رات دے۔ اچھا، ولا قصے منظوم جیڑھے ہوندے ہن، او تاں من تاں ساکوں پتہ کائنا، دودے چنیسر دا قصہ تے فلاݨے دا قصہ، ولا او سݨا۔ اچھا، ول اے مشاعرے شروع تھئے۔ اے سکسٹیز دے بعد ہک نواں ایہو آیا، سکسٹیز کنوں بعد مشاعرے شروع تھئے۔ لوکیں دا رل ٻہݨ دا ہک نواں ٻیا ہک بالکل، جیندے وچ ہک زبان ڄاݨݨ والا بندہ بڑی خوبصورت ڳالھ کریندے، ول او اوندے کنے لوک کٹھے تھیندے۔ ول اے مختلف طریقے نال تھیندے آئے۔ لیکن ایویں مطلب گھراں دے وچ عورتاں، چھوہریں، عورتاں سر، میل، شادیاں، مختلف پروگرام، جھٹیاں، اے ول سارے اپݨے ثقافت او میکوں یاد ہے، اے جیڑھے ایویں ہݨ اے اپݨا ساوݨ مکدا ہئی نا، جی، جی۔ اوندے بعد او گھم گھاݨ تھی ویندی ہئی، نمی ہوندی ہئی نا، ول او کپڑے کڈھیندے ہن صندوقاں دے وچ جیڑھے۔ جی، جی، ݙاڈھا، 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 ہوا لواؤ۔ ہاں، ہوا لوائی، دھپ لوائی ویندی، ول او پوری وستی دیاں، محلے دیاں زنانیاں کٹھیاں تھی ویندیاں ہن، او دعوت ہوندی ہک گھر، ول ݙوجھے گھر، چھوٹی چھوٹی ڳالھ دے اتے جناب، اے کوئی بیمار تھی ڳئے، خیرات دا بھت پکاؤ۔ خیرات، جی ہاں، جی ہاں۔ اچھا، ولا اوندے وچ خوبصورت رسمیں دے وچ اے کہ ہوندا، اساں چھوٹے لا سب اساں ہی کریندا سے، سارے گھریں چ ایویں تھیندا جو آؤں ہا تے بھت پکیا پئے تے آؤ، آؤ ابا، آؤ ابا، ابا تھی ڳیا، سارے کوں کھوائے نے۔ ولا گھر دی کوئی وݙیری، جی۔ او ولا ہتھ دھویندی ہئی۔ اچھا۔ ہاں، ٻالیں دے۔ کیونکہ انہاں نے او ہک ول اساں کوں او ساری او شرارت کریندے ہاسے، سارے برداشت کریندے ہن، ناراضگی کہ جیڑھی دھویندی کھڑی ہوندی ہا، تے سارے اساں ہتھ دھو تے ولا پاݨی دے چھنڈے اونکوں ماروں ہا۔ اچھا۔ او کݙے ہی کݙے ݙٹھا جو کوئی ناراض تھیوے۔ واہ، واہ۔ اساں کریندے ہاسے، تاں ساݙے اتے کوئی ناراض کائنا تھیندا۔ جیڑھا ہتھ دھویندا کھڑا، اساں پاݨی دے چھنڈے مریندے، او کھل کھل تے ساکوں خوش تھے۔ اچھا، ولا اوں زمانے اے وی ہوندا پیسے ولاوݨ دا۔ بھت کھواوݨ دا۔ اے سارا کجھ ہی ہک قرب پیدا کرݨ دا کہ ٻال کوں پرے نہ ونڄݨ ݙیو۔ مل ٻاہوݨ دا ہک او ہئی، مطلب، سنجوگ بݨیندے ہن۔ جی ہاں۔ ونگار ہوندی ہے جیویں۔ جی، جی۔ اے مطلب او آؤ، اڄ میرے کم کرو، میں کل کوں تہاݙے کم چھت لمیندی پئی ہے، چھت پویندی پئی ہے۔ جی ہاں، جی۔ مطلب او اتنے اوں زمانے اجتماعیت دا بڑا بھرپور او اظہار مہینے مہینے جو شادی تھیندی ہئی۔ جی ہاں، مہینہ مہینہ چل جانا۔ اچھا، اوندے وچ کیا ہوندا؟ تماشے تھیندے پئن۔ او اڄ فلاݨا چا ڳئے تے اڄ تیل دے تے اڄ مہندی دے تے اڄ کھارے دے تے اڄ اوبے دے تے اڄ اے کیا ہوندا؟ صرف رل ٻہݨ دے رل ٻہݨ دے بہانے۔ جی۔ اے ختم تھی ڳئے ہن۔ ہݨ ظاہر ہے۔ عورتاں دے دلچسپیاں وی بدل ڳئے، مرداں دے دلچسپیاں سر، غلامی ٻیا کیا ہوندی ہے جو اڄ اساݙے گھریں دے وچ فیشن جیڑھا ہے او سٹار پلس دا سارا۔ جی ہاں، جی ہاں۔ اتھوں گھندے سے۔ ایویں، ایویں، ایویں۔ زبان انہیں دی ٻولیندے کھڑے سے۔ باقی کیا بچ ڳیا؟ نہ تہاݙے گھر وچ لباس تہاݙا رہ ڳئے، نہ تہاݙے گھر وچ تہاݙی زبان رہ ڳئی ہے۔ تے او اساں تاں ٻالیں کوں روندے ٻیٹھے ہاسے، ٻالیں کنوں پہلے تاں اساں، ساݙے وݙے، وݙکیاں، جنہیں ٻال کوں سکھاوݨا، او خود اغوا تھی ڳئے۔ جی ہاں، جی ہاں، جی۔ اے تاں اے ݙکھ ہے۔ اے ہݨ شادی دے رسماں ریتاں ہی ساریاں او ہناں دے اساں ڈرامے ݙیکھ کے انڈیا دے ہناں کنوں اساں او کرے۔ ہاں، ہک اساݙیاں ہن پیا۔ ساݙیاں رسماں ریتاں بڑیاں بھرپور ہن۔ شاہ جی، کہیں ویلے ایندے تے ڳالھ تھی سڳدی ہے۔ ایندے تے ڳالھ کرنی ہے، جی ہاں، بالکل، انج کریسوں۔ انج کریسوں۔ ہک پورا پروگرام کریسوں، پروگرام کریسوں جو بھئی اے شادیاں دے وچ اے کیا ہوندا ہا، اے ڳانا کیوں ٻدھیندے ہن، مہندی کیوں لیندے ہن، رنگ کیوں کھیݙدے ہن، اے ونواہ کیا ہوندا ہا، اور اے فلاݨی روٹی کیوں ہوندی ہے تے اوبے دی روٹی اے کیوں ہوندی ہے، کھارے تے کیوں ٻلھیندے ہن، اور اے ڈھکݨی کیوں بنھیندے ہن آ تے، اور کنڈی کپݨ ویندے ہن ٻاہر، او کیوں ہوندا ہا؟ اے ساریاں چیزاں، انہیں دی خوبصورتی دے نال نال انہیں دے پچھوں جیڑھی دانش کم کریندی پئی ہئی نا، اونکوں ایکسپلور کرݨ دی ضرورت ہے۔ بالکل۔ اونکوں لبھݨ دی ضرورت ہے جی، کیوں کیتا؟ کوئی ڳالھے لوکیں کیتا؟ کوئی ڳالھے لوکیں سارے رسماں ایجاد کیتیاں ہن؟ نہ اے ڳالھے لوکیں کیتیاں ہن، نہ اے غیر مسلم ہن۔ انہیں دے پچھوں ثقافت کھڑی ہے اور ثقافت دے پچھوں ہک لوک دانش کھڑی ہے۔ جی، بالکل۔ ہر او رسم جیڑھی کہ ڳانا کیوں ٻدھیے ہوئے، ایندے پچھوں ہک پورا سوال ہے تے سوال دے پچھوں ہک دانش کھڑی ہے۔ ایندے اتے پورا پروگرام کریسوں۔ ٻہوں شکریہ مجاہد جتوئی صاحب۔ سائیں، اڄ سویل سرائیکی دے مہمان ہن ساݙے معروف دانشور، ساݙے مہاندرے ادیب، محقق، ماہر فریدیات، سائیں مجاہد جتوئی صاحب۔ انہاں نال اساں انہاں دیاں یاداں سانجھا کریندے پئے ہاسے۔ ہݨ اڳلے پروگرام وچ اساں ایہو جیویں ڳالھ جتھاں مکائی سے، اتھاؤں شروع کریسوں۔ سرائیکی وسیب وچ جیڑھیاں شادی پرنے دیاں رسماں ریتاں ہن اور انہاں دے پچھوں جیڑھی دانش کھڑی ہئی، ایندے اتے اساں جتوئی صاحب نال تفصیلی ڳالھ کریسوں۔ اللہ تہاکوں خوش رکھے سائیں۔